Bismillahirrahmanirrahim. Donc, dans cet enregistrement, je vais aborder l'unité concernant l'utilisation des matières organiques et inorganiques. Donc, premièrement, je vais traiter la partie concernant les ordures ménagères issues de l'utilisation de la matière organique. إذا في البداية غادي نتطرق للوحدة المتعلقة باستعمال المواد العضوية وغير العضوية، وفي البداية غنشوفوا الجزء المتعلق بالنفايات المنزلية الناتجة عن استعمال المواد العضوية. قبل ما نتطرق لهذا الجزء، نقطة مهمة نذكر بها هو أن أغلب التلاميذ كيعتقد بأن هذه الوحدة مرتبطة بثقافة عامة، وأن المحاور اللي فيها هي محاور عامة وسطحية. دونك هنايا كاين في هذا الجزء هذا كاين مجموعة من المفاهيم اللي ضروري أنها تكون مضبوطة ومعروفة بحذافيرها. يعني كاين واحد المجموعة من النقط الأساسية خص التلميذ يكون متمكن منها وضابطها بشكل جيد. يعني ما تاخذوش مسألة بأنها فقط ثقافة عامة. الثقافة العامة غتنفع، ولكن أيضا ضبط هذه العناصر ضروري أيضا. Donc, premièrement, comme définition des déchets ménagers, donc les déchets ménagers sont les ordures ménagères issues des activités quotidiennes domestiques. donc يعني النفايات المنزلية هي نفايات ناجمة عن الأنشطة المنزلية للأسر. donc يعني هنا كندخلوا فقط النفايات المرتبطة بالأنشطة المنزلية، وما كندخلوش النفايات المتعلقة بالأنشطة الفلاحية والصناعية. المشكل اللي مطروح بالنسبة لهذه النفايات هو كيفية تدبير النفايات، كيفية تدبير هذه النفايات المنزلية. donc la gestion des déchets ménagers, comment gérer ces déchets ménagers et comment valoriser ces déchets ménagers، يعني كيفية تثمين هذه النفايات، نعطيوها قيمة أو كيفية الاستفادة منها، بالإضافة بطبيعة الحال إلى التقليل من حجمها. donc la réduction du volume de ces déchets ménagers. Donc avant de passer au traitement des ordures ménagères et leur réutilisation, la première étape à effectuer c'est le tri. donc أول مرحلة كنقوموا بها قبل معالجة وإعادة استعمال هذه النفايات المنزلية هي الانتقاء. Le tri c'est la sélection. Donc, il faut sélectionner les déchets selon leur nature. Donc le but c'est pour faciliter leur utilisation et leur traitement. donc نقوم بفرز النفايات حسب طبيعتها. الهدف هو تسهيل إعادة استعمالها وتسهيل معالجتها. الفرز، شنو قصدو بالفرز؟ يعني نقوم بعزل أو تصنيف الزجاج لوحده، الورق لوحده، المعادن لوحدها إلى غير ذلك. Le tri peut commencer ou peut être effectué par le consommateur. donc يعني الفرز كيمكن يبدا من المستهلك، يعني على مستوى في المنزل كيمكننا نقوم بفرز هذه النفايات. comme il peut s'effectuer par les agents de collecte des déchets، يمكن يتم الفرز بواسطة عمال النظافة. comme il peut s'effectuer au niveau des stations ou des centres spécialisés pour le tri des déchets. donc يمكن تتم العملية في مراكز خاصة بفرز النفايات. donc الهدف في هذه العمليات ككل هو بطبيعة الحال تسهيل عملية المعالجة وتسهيل عملية إعادة الاستعمال. donc après le tri viennent les méthodes et les techniques de traitement et de réutilisation de ces déchets bien sûr triés. donc la première méthode c'est le recyclage. donc من بعد الفرز كنجيو الآن التقنيات أو الطرق اللي غنعتمدوا عليها باش نقوموا بإعادة استعمال هاد النفايات. أول طريقة هي التدوير، لو ريسيكلاج أو التدوير. شنو نقصدو بالتدوير؟ هو إعادة استعمال هاد المواد كمادة أولية. النفايات غتستعمل كمادة أولية. donc la réutilisation des déchets ménagers comme matière première. شنو نقصدو بهاد العملية؟ غادي ناخدو مثلا الورق اللي تم الفرز ديالو غيتستعمل لصناعة الورق كمادة أولية لصناعة الورق، أو الزجاج غيتستعمل كمادة أولية لصناعة الزجاج، وهكذا. donc le recyclage c'est la réutilisation des déchets comme matière première. La deuxième technique c'est le compostage، استعمال السماد العضوي. c'est quoi le compostage؟ c'est la transformation des déchets organiques. donc ضروري يكون هنايا نفايات عضوية des déchets organiques en compost. le compost سماد عضوي. donc la transformation des déchets organiques en compost sous l'action de
organismes et des vers de terre ديدان الأرض. دونك تحويل النفايات العضوية إلى سماد عضوي تحت تأثير متعضيات مجهرية وديدان الأرض. دونك هذه العملية الشرط الأول خاص تكون المادة العضوية، يعني هذيك من بعد فرز النفايات خصنا ناخذ فقط غير المواد العضوية. والمواد العضوية سبق لكم شفتوا المعنى ديالها في الوحدة الأولى ديال التنفس والتخمر. المواد العضوية هي مواد اللي فيها الكربون، هيدروجين، أكسجين، وهي اللي كتحتوي على السكريات، الدهنيات والبروتيدات. هاد النفايات اللي كتحتوي العضوية هي اللي غادي كتوضع في أماكن خاصة. كاين الاماكن اللي كتكون اما معامل اللي كبيره الحجم اللي غتقوم بمعالجه كميه كبيره من النفايات العضويه، وكاين ايضا اجهزه صغيره القد اللي كتقوم بهذه العمليه على مستوى الحدائق مثلا او المشاتل اللي كتكون صغيره الحجم. دونك الهدف ديالها هو اخذ هذه النفايات كنضيفوا لها البكتيريات ومتعضيات مجهريه زائد ديدان الارض. هذه البكتيريات وديدان الارض غتقوم بتفكيك الماده العضويه وتحويلها الى سماد عضوي. العمليه هي شبيهه بتكون الذباب. الذباب اللي شفتوه في جذع مشترك علمي، دونك لا فورماسيون دو لوموس. دونك la litière, donc le tronc commun, donc la litière constituée par les déchets des êtres vivants, le reste des feuilles et les cadavres des êtres vivants, est transformée en humus par l'intervention des micro-organismes et des vers de terre. Donc la même chose ici dans le compostage, seulement que cette matière organique est constituée des déchets organiques. Donc ce produit bien sûr est utilisé dans le domaine agricole. هذا الكومبوست كيتستعمل، هذا السماد العضوي كيتستعمل في المجال الفلاحي. كتم الاضافه ديالو للتربه باش كيرفع من خصوبه التربه. وهذا هذا السماد العضوي غيبقى يتفكك او بقى يتحول تدريجيا الى املاح معدنيه اللي غترفع من خصوبه التربه بحال الشكل ديال الذبال l'humus. Donc, pour quelques caractéristiques de cette technique de compostage, si on suit la variation de la température dans le compost en fonction du temps, on observe au début une augmentation de la température suivie d'une diminution progressive. Donc, cette augmentation de la température indique l'activité des micro-organismes. Plus les micro-organismes sont actifs, c'est-à-dire qu'ils interviennent dans la dégradation de la matière organique et sa transformation en compost, plus la température du milieu augmente. دونك هذا ملي كنتبعوا تغير درجه الحراره بدلاله الزمن في هذا الوسط اللي كيتم فيه هذه العمليه ديال تكوين السماد العضوي، كنلاحظوا بان درجه الحراره كترتفع عاد من بعد يمكنها تنخفض تدريجيا. دونك هذا الارتفاع ديال درجه الحراره هو مؤشر على نشاط مهم للمتعضيات المجهريه، لكن هذا الارتفاع كيخلق واحد المشكل. Donc le problème, c'est quoi le problème? C'est que cette augmentation de la température peut dégrader les micro-organismes. هذا الارتفاع ديال درجة الحرارة كيمكن يؤدي إلى القضاء على هذه المتعضيات المجهرية اللي كتقوم لنا بالعملية ديال إنتاج السماد العضوي. Donc la haute température peut détruire quelques micro-organismes. Donc pour remédier à ce problème, on ajoute H2O, on ajoute l'eau. Donc il faut humidifier le milieu. دونك ولي ديشي. دونك باش نعالجوا هذا المشكل ديال ارتفاع درجه الحراره كنضيفوا الماء الوسط او كنقوموا بالرفع من رطوبه الوسط. دونك كل ما ارتفعت درجه الحراره وتفاديا لموت الكائنات المتعضيه المجهريه كنرفعوا من رطوبه الوسط باش كيمكن لها تستمر في العمل ديالها. ومن بعد ذلك ملي غتبقى تنخفض درجه الحراره ورغم ذلك ما كاينش ارتفاع في هذه الحراره، هذاك يعني بان المتعضيات المجهريه قامت بالدور ديالها وغيتوقف النشاط ديالها، وهذاك يعني بان حصلنا على سماد عضوي جاهز. Une autre observation concernant le compostage, c'est toujours pendant la variation de la température, lors de la diminution progressive de la température, si on effectue un retournement des déchets, on observe une réaugmentation de la température. خلال العمليه دائما ديال انتاج السماد العضوي الا قمنا بتقليب في المرحله اللي كتنخفض فيها درجه الحراره، الا قمنا بتقليب النفايات. شنو كيعني بالتقليب النفايات؟ يعني اون ايغاسيون دي ديشي، يعني تهويه النفايات، وبالتالي يعني كنقوموا بتجديد الاكسجين وسط النفايات. كنلاحظوا اعاده ارتفاع من جديد لدرجه الحراره، ودائما هذا الارتفاع شنو كيعني بان نشاط الكائنات الحيه كيتجدد مره اخرى. دونك هذا شنو هي الدلاله ديال هذه العمليه؟ دونك هذا كيعني بان
المتعضيات المجهرية كتقوم بتفكيك هذه المادة أو هذه النفايات العضوية باستعمال الأكسجين. Donc c'est une méthode qui nécessite la présence d'oxygène. Donc le retournement ou l'aération, c'est-à-dire l'enrichissement du milieu par l'oxygène, entraîne une réactivation des micro-organismes qui continuent de dégrader la matière organique en présence d'eau. Donc le compostage nécessite premièrement la chaleur, l'humidité et l'oxygène, bien sûr en plus des déchets اورغانيك. اذا انتاج السماد العضوي يتطلب الظروف اللي كتسمح بتحويل المواد او النفايات العضويه الى سماد عضوي، هي وجود حراره اللي كترفع من نشاط الكائنات الحيه، وناتجه عن نشاط الكائنات الحيه. دونك الكائنات الحيه كتكون النشاط ديالها ايضا مرتفع ملي كتكون درجه الحراره مرتفعه، زائد الرطوبه باش كتنقص من هذه الحراره الى تجاوزت واحد القيمه معينه اللي تقدر تؤدي الى تدمير هذه الكائنات الحيه، بالإضافة للأكسجين لأن هذه العملية كتتم في وسط حي هوائي، un milieu aéro. Donc la troisième technique c'est la méthanisation. إنتاج غاز الميثان أو إنتاج البيوغاز. Donc la méthanisation c'est la production du biogaz ou du gaz de méthane CH4 qui est un gaz combustible utilisé comme source d'énergie. Donc كيتم إنتاج غاز الميثان CH4 هو غاز قابل للاحتراق وكيتستعمل كمصدر للطاقة. Donc cette transformation des déchets organiques en méthane s'effectue par l'intervention des bactéries anaérobies appelées les méthanobactériums. Puisque c'est un processus anaérobie, donc il s'agit d'une fermentation. Donc la production du biogaz en méthane par fermentation des déchets organiques en absence d'oxygène sous l'action des méthanobactériums. Donc le méthane est utilisé comme source d'énergie. Donc cette technique peut s'effectuer dans des unités industrielles spécialisées dans la production du méthane, comme il peut s'effectuer localement dans les maisons, surtout du milieu rural. Donc هذه العملية يمكن لها تتم في وحدات صناعية خاصة بإنتاج غاز الميثان، كما أنها يمكن تتم في شكل محلي يعني على مستوى المنازل وبالخصوص في القرى. إذا في القرى كيتم تجميع النفايات العضوية وروث البهائم في أماكن مغلقة بدون تهوية من أجل توفير الظروف التخمر، غاز الميثان المنتج كيمر في أنابيب في اتجاه المنازل من أجل التدفئة واستعماله كوقود للطهي. العملية بطبيعة الحال كيتم فيها التخلص تقريبا ب 50% أو 60% من النفايات، وكيبقى واحد 40% كتبقى تقريبا 40% من النفايات كتستعمل كسماد عضوي. Donc la dernière technique de réutilisation des déchets ménagers est l'incinération. L'incinération, c'est la combustion des déchets dans des incinérateurs pour les réduire en cendres. Donc هذه العملية الترميد هو حرق النفايات في أفران خاصة لهذه العملية، والهدف هو النقص من حجم النفايات الى رماد. دونك النفايات بعد حرقها كتحول الى رماد. هذه العمليه كتسمح بالتخلص تقريبا من 90% من النفايات كتحول الى رماد. الاهميه ديالها l'énergie thermique récupérée est utilisée pour le chauffage et l'électricité et les cendres sont utilisées dans les travaux publics. دونك هذه الطاقه المستخلصه من هذه العمليه ديال الاحتراق كتستعمل كمصدر إنتاج الطاقة الكهربائية أو الطاقة للتسخين، والرماد المحصل عليه المتبقى بعد عملية الحرق كيستعمل في الأشغال العمومية. ولكن النقطة السلبية هو بطبيعة الحال أن هناك غازات كتطرح، هي غازات ملوثة للهواء. دونك غادي نشوفها من بعد في تلوث الهواء، la pollution de l'air. Maintenant, on passe à l'impact des ordures ménagères sur l'environnement, la santé et l'économie. Donc, تأثير النفايات المنزلية على البيئة، الصحة والاقتصاد. هنا أيضا نقطة مهمة، يعني خاص تكون عندكم قدرة على التمييز بين كل تأثير على حدة، كيف سيتم التأثير على البيئة وكيف سيتم التأثير على الصحة وكيف سيتم التأثير على الاقتصاد، والأخذ بعين الاعتبار كل عنصر كل مؤثر وكيفية تدخله. Donc en ce qui concerne l'impact sur l'environnement بالنسبة للتأثير النفايات المنزلية على البيئة. Premièrement les décharges non contrôlées، c'est المطارح غير المراقبة، يعني مكان كيتم فيه تجميع النفايات وكيكون مكان غير مراقب. Donc ces décharges non contrôlées constituent un milieu
de prolifération des insectes nuisibles et des rongeurs. دونك هادو كيكونوا وسط ملائم لتكاثر الحشرات الضارة والقوارض، وبطبيعة الحال القوارض كالفئران مثلا، وبطبيعة الحال هذه الكائنات الحية فهي مضرة بالبيئة وكتأثر على التوازن البيئي. Maintenant, pour les autres impacts des ordures ménagères, on va les classer selon l'évolution de ces ordures ou selon le phénomène que vont subir ces ordures ménagères. غادي نصنفوا ما تبقى من التأثيرات على البيئة حسب مصير هذه النفايات العضوية أو حسب الظاهرة اللي تهضر عليها هذه النفايات العضوية. Donc, par exemple, ces ordures ménagères vont subir une fermentation. Donc, on a déjà vu que la fermentation des ordures ménagères entraîne le dégagement du gaz de méthane, CH4. Donc, l'exemple de la méthanisation. La différence, c'est que lors de la bonne gestion de ces déchets ménagers, on tire profit de ce gaz de méthane. Donc, on l'utilise comme source d'énergie. Alors que dans le cas des décharges non contrôlées, le gaz de méthane issu de la fermentation est libéré directement dans l'air ambiant et va participer à l'effet de serre. اذا المصير ديال النفايات العضويه كيمكن لها تتعرض للتخمر. هذا التخمر شفناه من قبل بانه تخمر النفايات العضويه كيؤدي الى تحرير غاز الميثان. غير في الحاله ملي كيكون حسن تدبير النفايات العضويه هذا غاز الميثان كنستافدوا منه كنستعملوه كغاز كمصدر للطاقه. لكن في الحاله ديال المطارح غير المراقبه غاز الميثان كيتطرح مباشره في الهواء وبالتالي كيدخل في الغازات المؤديه الى ظاهره الاحتباس الحراري. وهذه الظاهره غادي نشوفوها في الدرس المقبل عند التطرق لدراسه تلوث الهواء. Le deuxième processus, c'est pendant l'infiltration des eaux de pluie dans les déchets ménagers. في الحالة ديال ترشيح مياه التساقطات داخل النفايات العضوية. Donc l'infiltration de l'eau de pluie va entraîner la formation du lixivia. Le lixivia ou la production du lixivia. Le lixivia, c'est le jus des déchets ou le filtrat des déchets. دونك ملي غيتم ترشيح مياه الامطار في النفايات العضويه هذا يؤدي الى تكون ماده كنسميوها الليكسيفيا، واحد السائل يسمى بالليكسيفيا وهو عصير النفايات او رشاحه النفايات. Le lexivia est un liquide riche en germes pathogènes. هذا السائل هذا الليكسيفيا هو سائل غني بالمتعضيات الممرضه des germes pathogènes. Il est riche également en métaux lourds غني أيضا بالمعادن الثقيلة كالرصاص مثلا، وهذه عندها تأثير على الصحة غادي نطرقوا لها من بعد. دونك سو ليكسيفيا دونك دائما حنا باش نطرقوا دائما التأثير على البيئة، ما نديروش خلط ما بين البيئة والصحة. Le lixivia a un impact négatif sur l'environnement par la pollution du sol. Donc il va entraîner la dégradation de la faune et la flore du sol. غيدمر دونك هاد الليكسيفيا غتؤدي الى تلوث التربه وبالتالي غتقضي على فونه وفلورة التربه الكائنات الحيه المجهريه الحيوانيه والنباتيه للتربه. دونك il va entraîner également la pollution des eaux souterraines ou les nappes phréatiques. دونك الليكسيفيا كيمكن لها تسرب الى المياه الجوفيه وبالتالي غتؤدي الى تلوث الفرشات المائيه comme il peut entraîner la pollution des eaux superficielles. Donc يمكن لها تؤدي ايضا الى تلوث المياه السطحيه، لان في حاله عدم تسرب هذا الليكسيفيا هذا السائل نحو العمق كيمكن ليه يتدفق سطحيا وكيمكن يوصل لمياه سطحيه كالانهار او البحيرات. Donc la pollution des eaux superficielles. Le lixivia peut entraîner également la toxication des êtres vivants du milieu. Donc bien sûr بطبيعه الحال هذا تسمم الكائنات الحيه هو ايضا عامل من داخل العوامل البيئيه، لان الكائنات الحيه كتشكل عنصر اساسي في الوسط البيئي. Le dernier impact sur l'environnement, c'est dans le cas de la combustion des ordures ménagères. في حالة حرق النفايات العضوية، وبطبيعة الحال دائما الحرق غير المعقلان، يعني dans le cas de la mauvaise gestion de ces ordures ménagères. في حالة سوء تدبير النفايات العضوية. شفنا من قبل بأن l'incinération, on peut tirer profit de l'incinération en utilisant comme source d'énergie, mais dans le cas de la combustion des ordures ménagères dans des déchets non contrôlés, donc il y aura dégagement des gaz nocifs tels que le CO, le monoxyde de carbone, le CO2,
le dioxyde de carbone, le dioxyde d'azote, le dioxyde de soufre, donc le dioxyde d'azote NO2, le dioxyde de soufre SO2, tous ces gaz peuvent intervenir dans l'effet de serre, le trou d'ozone et les pluies acides. Donc, on va traiter beaucoup plus ces phénomènes, l'effet de serre, le trou d'ozone et les pluies acides dans le cas de la pollution de l'air. Maintenant, on passe aux impacts sur la santé. Donc, الآن نمروا للتأثير على الصحة. Donc, la première chose à noter que c'est la majorité des maladies issues des déchets ménagers est due au gaz dégagé par ces déchets. Donc, أغلب الأمراض الناتجة عن النفايات المنزلية هي ناتجة عن الغازات المطروحة من طرف هذه النفايات. Et la plupart des gaz sont dégagés après incinération de ces déchets. Donc اغلب الغازات ناتجه عن احتراق هذه النفايات. هنا كيمكن لكم خص ضروري ديروا واحد تسجلوا بعض اسماء ديال المواد الناتجه عن هذه الاحتراقات وتميزوا فيما بينها. Le premier type de substance issue de l'incinération des déchets ménagers sont les composés organiques volatiles, مواد عضويه طياره. كوم ليكزومبل دي زالكول، مواد مثلا بحال الكحول. دونك اللي سبق لكم شفتوها في الفيزياء بان الكحول هو ماده تتطاير فولاتيل. دونك هنا عندنا غناخذوا واحد جوج ديال الامثله. لي زالديد، دونك لي زالديد سون ريسبونسابل ديريتاسيون دو ني دو لا بو دي زيو دو لا غورج. دونك هادو مسؤولين على حكه على مستوى الانف والجلد والعينين وايضا على مستوى الحلق. الماده الثانيه، المواد الثانيه لو بنزين و لو فورمول، هادو كيؤديو الى قصور تنفسي، اون ديفيسيونس ريسبيراتوار، لازم الربو اللي كنقولوا هو الضيقه. ce sont des substances cancérogènes، c'est-à-dire ils entraînent le cancer. دونك النوع الثاني من الغازات لو ديوكسيد دازوت NO2، لو ديوكسيد دو سوفر SO2، ثنائي اكسيد الازوت وثنائي اكسيد الكبريت، هو ايضا غازات ناتجه عن احتراق النفايات. Donc ces gaz entraînent des troubles respiratoires, l'irritation des yeux et l'asthme. Donc il y a également les dioxines. Donc هذا المصطلح ايضا ضروري تعقلوا على هذا المصطلح. Le dioxine, donc ce sont des substances chimiques issues de l'incinération des matières contenant le chlore. وناتجة للديوكسين، الديوكسين يعني مجموعة من المواد هي ناتجة عن احتراق مواد تحتوي على الكلور كالبلاستيك comme le plastique. Donc les dioxines entraînent également des troubles respiratoires, mais le plus dangereux c'est qu'ils agissent sur le système immunitaire، كتأثر على الجهاز المناعي للإنسان، agissent également sur le système nerveux، الجهاز العصبي، et le système endocrinien. Le système endocrinien هو الجهاز الهرموني، يعني تؤثر على غدد تفرز بعض الهرمونات. également ce sont les dioxines sont des substances cancérogènes، c'est أي مواد مسرطنة تؤدي إلى ظهور السرطان. Un autre point, c'est la pollution des eaux souterraines par les lixiviats qui peut entraîner des intoxications. Donc تلوث المياه الجوفية بالليكسيفيا غيؤدي إلى تسممات. Et la prolifération des épidémies، إلى غيؤدي أيضا إلى انتشار الأوبئة. إذا التلوث ديال المياه هو من الأمور الخطيرة على الصحة، لأنها كتؤدي إلى الانتشار السريع للأوبئة، وبالخصوص أن هذا الليكسيفيا تحتوي على بكتيريات ممرضة. دونك هنا قبل ما نمروا للمرحلة الأخيرة المتعلقة بالتأثير على الاقتصاد، الملاحظة الأساسية هو أن التأثير على الصحة، غتلاحظوا كل ما كنتكلموا على غازات ضروري ما نتكلموا على التأثير على الجهاز التنفسي. يعني حتى في الأجوبة في الأسئلة ملي كنتكلموا على التأثير على الصحة ضروري أنكم تشيروا الاضطرابات في الجهاز التنفسي، لي troubles respiratoires، l'irritation du nez، l'asthme. دونك هادو عناصر مرتبطة بتلوث الهواء. أيضا ملاحظة أخرى هو بالنسبة للديوكسين، ضروري تشيروا بأنه تؤثر على الجهاز المناعي، الجهاز العصبي والجهاز الهرموني. والتعريف ديال هاد لي ديوكسين، دونك لا ديفينيسيون دو ديوكسين سون دي سبستانس شيميك، مواد كيميائية issues de l'incinération des matières contenant le chlore comme le plastique. إذا هي مواد كيميائية ناتجة عن احتراق مواد تحتوي على الكلور كالبلاستيك. Maintenant, on peut passer au dernier point correspondant à l'impact des déchets ou des ordures ménagères sur l'économie. Donc ici, il y a 3 points à retenir. Premièrement, le coût important
pour la collecte, le transport et le traitement des déchets. Donc هنايا عندنا 3 ديال النقط الأساسية خصكم اللي تضبطوهم. هو أن التأثير على الاقتصاد كاين أولا القيمة المرتفعة لتجميع ونقل ومعالجة النفايات المنزلية. يعني أن بالنسبة للجامعات كتصرف واحد الأموال طائلة من اللي كتسندها بطبيعة الحال العامة كتسندها لشركات مختصة من أجل تجميع نقل ومعالجة النفايات المنزلية. Le deuxième point, c'est la perte des jours de travail. Donc فقدان أيام الشغل. يعني أن نتيجة الأمراض الناتجة عن النفايات المنزلية كيكون التوقف عن العمل لبعض الأشخاص، وهاد الأيام كيكون بطبيعة الحال مؤدى عنها لأنها مرتبطة بحالة مرض، وهذا يعني كيؤدي إلى مصاريف إضافية ناتجة عن النفايات المنزلية. Donc le dernier point, c'est le coût de traitement des maladies, bien sûr des maladies dues à la pollution par les ordures ménagères. Donc يعني كاين واحد المصاريف إضافية كتصرفها الدولة لمعالجة الأمراض الناتجة عن التلوث بالنفايات المنزلية. ناخذ كمثال مثلا إلى الليكسيفيا أدت إلى تلوث مثلا مياه جوفية، وهاد المياه الجوفية كانت هاد الليكسيفيا كانت فيها بكتيريا ممرضة وواحد التجمع سكاني تصاب بوباء. إذا الدولة هي اللي غتحمل المصاريف ديال هاد العلاج ديال هاد المرضى، وغتحمل توقف العمل ديال الأشخاص المصابين بالمرض. دونك هاد المصاريف هي اللي كتدخل في التأثير السلبي للنفايات المنزلية على الاقتصاد. إن هذا كل ما يتعلق بالنفايات المنزلية وتأثيرها على البيئة، الصحة والاقتصاد. شكرا على انتباهكم، وإلى التسجيل المقبل بحول الله.